يوم ابتدى رعد شمال المشمخر، اهتز كل العالم وضاق سمه، اهتز كل العالم وضاق سمه. ثغر ولد عبد العزيز المعتبر، سلمان لطم الخشوم المفحمه، حنا الرعد من الجماج والحفر، على ميادين الفخر رزع لمه. رتب لها العمر علي امر النشر، تنظيم الى الميدان فعلا نظمت، تنظيم إلى الميدان فعلا نظمه. بدارة أعمال الميادين ابتكر، خطى على الميدان كي ما تزحمه، إدارة تنبيك عن بعد النظر، بأمر العميد اللي زهتها الأوسمة. في قاعدة خالد وخطط بالفكر، كل الإدارات البقية تدعمه، كل الإدارات البقية تدعمه. فعلا سعوديين وادروا الأمر، كل بمجهوده وعرفه وقلمه، نفخر بهم ولهم تحية وقدر، قدر نبين غايته ونعظمه. ظفر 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 سطر سطر سطر، ظفر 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 سطر سطر سطر، تقدما فيها الشجاعة والمة، تقدما فيها الشجاعة والمة. أبهر جيوش الفرس والكل انبهر، ونقول لا الأعداء فلا بمرحمة، حنا السعوديين عطرنا السيار، على السلام ومن يزعزع نلطمه. في راي سلمان الحزم راس الامر، ملكنا اللي تلي راسه منجمه، ملكنا اللي تلي راسه منجمه. ومحمد النايف وله كل الشكر، ومطيال الارهاب من تحت قدمه، ومحمد السلمان دوس الخطر، بنك الشجاعة في الامور الملزمه. والشعب كله تطبخ روسه ظفر، ودروع بن عبد العزيز ومحزمه، ودروع بن عبد العزيز ومحزمه. والشعب كله تطبخ روسه ظفر، ودروع بن عبد العزيز ومحزمه، ودروع بن عبد العزيز ومحزمه، ودروع بن عبد العزيز.